أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إن جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولن يمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أين ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا تغني عني شفاعة من شيء وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع الذين محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين
آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيديهم أفلا يشكرون أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تمام نئے آنے والے ساتھیوں کو خوش آمدید. جناب حبیب منصوری صاحب، جناب الطاف حسین صاحب اہل خانہ، اور جناب منصوری صاحب، جناب صدیقی صاحب، جناب یاسین قمر صاحب اور دیگر تمام ساتھیوں کو خوش آمدید. ختم خواجگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانواں شروع ہوا چاہتا ہے. تمام جملے 5 مرتبہ پڑھے جائیں گے. ہر جملہ پہلی بار بتانے کے لیے پڑھا جائے گا جس کا شمار نہیں ہوگا. پھر ہم آواز ہو کر 5 مرتبہ پڑھیں گے. سورتوں کے صرف نام بتائے جائیں گے. بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم.
بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ لا الہ الا اللہ محمد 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 رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سورۃ فاتحہ شریف۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ سورۃ علم نشرح۔ بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك
ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة اخلاص. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہم یا مفتح الابواب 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 یا مفتح الابواب. اللہم یا مسبب الاسباب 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 یا مسبب الاسباب. اللہم یا کافی المہمات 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 یا کافی المہمات. اللہم یا دافع البلیات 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 یا دافع البلیات. اللہم یا شافی الامراض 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 یا شافی الامراض. اللہم یا حل المشکلات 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 یا حل المشکلات. اللہم یا جواد المنعم یا جواد منعم یا جواد منعم یا جواد منعم یا جواد منعم یا جواد منعم. اللہم یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مجیب الدعوات. اللہم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم. اللہم یا ذل جلال والاکرام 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 یا ذل جلال والاکرام. اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 یا غیاث المستغیثین اغثنا. اللہم یا ارحم الراحمین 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 یا ارحم الراحمین. یا سید محی الدین یا سید محی الدین عبد القادر جیلانی شیء للہ یا سید محی الدین عبد القادر جیلانی شیء للہ یا سید محی الدین عبد القادر جیلانی شیء للہ یا سید محی الدین عبد القادر جیلانی شیء للہ یا سید محی الدین عبد القادر جیلانی شیء للہ. یا حبیب رحمت للعالمین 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 یا حبیب رحمت للعالمین. یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین
یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة أمين المملكة التراج الحلال ناصر الملال سلطان الطريقة برهان الحقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين. الله عاصمه جبريل خادمه البراق مركبه المعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين أو أدنى مطلوبه المطلوب مقصوده المقصود موجوده الموجود معبوده المعبود ربه شمس الضحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين وخاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مرعاد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وعذرته بارك وسلم عليه. وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مستغاث شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت الثرى. الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله. أولى من عباد الله أفضلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين عامر الناه الناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله
هدانا رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى إمام رسول مقتدى الأئمة المهديين هادي مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتد خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حمد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول مدر النبي الياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مصدقنا رسول حبيب النبي مزمل بيان رسول الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح مطهر الجسم مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جواد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سلطان الأنبياء وبرهان الأسفياء مفخرنا رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر مرب مدني منير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سراج الأولياء ضياؤنا رسول صاحب الميزان ابتحي قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله برهان الأسفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله المستغاث إلى حضرة الله تعالى
الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلة رسول خادم الفقراء حجازي نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله صادقنا رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا رسول مستغيث مقتصد حليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله واعدنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة الشفاء فصيح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدرج بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام الأمم مقدمنا رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله كبيرنا رسول طاهر كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أنت ولينا رسول صاحب الشفاعات باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع عامنا رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى
تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مبشرنا رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة بركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعليا الوفي أسد الله المرتضى أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرض رضوان الله عليهم أجمعين أسألك أن تغفر لي جميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لي ولوالدي ولمن تولد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رديا ولحقه يداء وعلى آله وصحبه بارك وسلم اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله يا من بيدك مقاليد السماوات والأرض
يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد قضى قتيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم محمد سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحابة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد يا نبي الله المدد يا خليل الله المدد يا صفي الله المدد يا سيدنا محمد بن عبد الله المدد يا عروس الخافقين المدد يا جد الحسن والحسين المدد يا أمين الأمة المدد يا خاتم المرسلين المدد يا شفيع المذنبين المدد يا رسول رب العالمين المدد وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. تھوڑا الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا پڑھنا ہے پھر اسی پڑھنا ہے پھر اس چپ رہنا اسی پڑھنا باری باری. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا من عظمته الله. الصلاة والسلام عليك يا من عظمه الله. الصلاة والسلام عليك يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. جی شریف
پورے ہو جاؤ شجرا شریف پورے ہو جاؤ تب ان بیٹھے ہیں بطریقہ واسطہ خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بانوا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون اصلها ثابت وفرعها فی السماء یا الہ الامین یا انت خیر الراحمین رحم فرما اپنی ذات کبریا کے واسطے فضل کر یا رب ہمارے حال زموں پر رحم کر ڈال ہم آلودہ اسیاں پر رحمت کی نظر تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز ہم سر پائے معصیت پر کر در افضال باز تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے بت فیل رہبر شریعت پیر طریقت اسر بانوا سید فقیر بانوا سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے مرشد کل ہو اللہ شاہ صلی اللہ کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ صفا کے واسطے اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے خواجہ نسیان سیف اللہ خواجہ نہنیان خواجہ نہنیان سیف اللہ بیراگ شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے ابو سعید و ابو الحسن یعنی علی اور ابو الفر عبد الواحد شیخ شبلی باصفا کے واسطے حضرت جنید بغدادی سری سکتی عرفان بحر معروف کرخی داؤد و تائی شاہزدہ کے واسطے پیر کامل حبیب اجمی شناسائے سرحق خواجگان حسن بصری پیشوا کے واسطے والد حسن حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضیٰ شیر خدا کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے ہمارے دل رکھ دائمن ذاکر ذکر اسم ذات آل اور اصحاب احمد مجتبیٰ کے واسطے وقت نزا با ایمان دنیا سے اٹھانا اے خدا اور کلمہ طیبہ ہو زباں پر آخری شفا کے واسطے قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ کے واسطے کر دعا مولائے اسیاں ہم سب کی مملوء اسیاں ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے حزب البحر شریف بلندی والے عظمت والے حلم اور دانش والے تو میرا رب اور کیسا اچھا تم پر بھروسہ کیسا اچھا جس کو چاہے نصرت دے دے تو ہے غالب قدرت والا تجھ سے ہے رحمت کی امید ہے میری سن لے فریاد اپنی حفاظت مجھ کو دے حرکت ہو تو فضل میں تیرے چپکا رہوں آغوش میں تیرے بولوں کچھ تو تیرا سہارا چاہوں کچھ تو اس میں سہارا شک کی الجھن بہم کی دھڑکن الٹے سیدھے ظلم کی آفت سب ہیں دل کے پردے کالے غیب کے در پر ڈالے تالے ان سے بچا لے دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے ہیں منجدھار کے اندر زیر و زبر ہے ان کی حالت کشتی ان کی ڈوبی جھوٹے منافق اور وہ بیری جن کو عداوت تجھ سے ٹھہری بولی ٹھٹولی تجھ پہ ماریں نبی صلی اللہ علیہ وسلم پیارے کی ہنسی اڑائیں اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا پس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے جیسے کیا مسخر دریا کو موسیٰ نبی کے آگے آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم نبی کے آگے بجھے جیسے لوہے پتھر کو داؤد نبی نے موم کیا جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان نبی نے زیر کیا کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب
ملک کو بھی، ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبہ کے موعود کو بھی۔ اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو۔ کاف پکاروں، ہا پکاروں، یا پکاروں، یا عین میں دیکھوں کس پر تیرا ساتھ۔ ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے بھرم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے۔ سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہیں نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دم ساز بنے اور دیس میں تو ہم راز بنے، جتنے اسلام کے دشمن ہیں قہری تمانچے ان کے لگیں، جن سے ان کے چہرے مٹیں، ایسا غضب ہو ان پر نازل، ہلنے نہ پائیں اپنی جگہ سے، کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے آدھا کو، جب نور نہ ہوگا آنکھوں میں اور کثرت کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دگدہ میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ مرسل ہیں اور راہ حق میں واصل ہیں، عزت رحمت آپ کو دی اور نازل آپ پر وحی ہوئی، آپ وسلم نے ٹھہرایا قہر سے تیرے غافل سرکش قوموں، ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، پس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، ٹھوڈی تک جو پھیلے رہیں اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گریں دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ، تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، تاسین میم ہا میم عین صاد عین سین کاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برسخے حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ، جس کے نوشتے نازل ہوئے، جس نے خدا کو معاف کیا سزا میں پکا رحم اعلیٰ، یعنی خدائے واحد و یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، کاف ہا یا عین صاد اس کی کفایت ہے، ہا میم عین سین کاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑیں، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کے ہم سے لڑے، قرآن میں ایسا لکھا ہے محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو بس اسی پہ بھروسہ اپنا ہے، نام میں جس کے اثر ہے ایسا، پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر، وہ رب ہمارا عزت والا، حمد ہے ساری اللہ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد پر اور آپ کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی۔ اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت لنا أدركنا يا رسول الله
یا اللہ کریم شیرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب غوث الثقلین غوث العظم حسنی حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاج دار عرب و عجم حبیب کبریا حامی بے کساں وسیلہ عاصیاں سیدنا کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا طوفان ہمارے حال پر رحم فرما۔ آمین یا اللہ کریم ہمیں بن بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما۔ آمین یا اللہ کریم جو کچھ انہوں اولیاء کرام کو عطا فرما ہمیں بھی عطا فرما۔ آمین یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حضرت عام کا سوام حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں ہدیۃ تحفۃ پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام اہل بیت اطہار صحابہ کرام تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قادریہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ جملہ خاندانی طریقت کے بزرگوں کل مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گیا ان سب کے روحوں کو پیش کرتے ہیں قبول فرما۔ آمین یا بالخصوص ہمارے مرشد فقیر سید محمد علی شاہ وسلمہ کو پیش کرتے ہیں قبول فرما اور دریاب بلند فرما۔ ان کے اہل و عیال بیوی بچے بہن بھائی والدین مرید خلفاء استاد مرشد چاہنے ماننے والے فیض پانے والے جو کوئی بھی دنیا سے پردہ کر گیا ان سب کو پیش کرتے ہیں قبول فرما اور بخشش فرما۔ آمین بالخصوص اہل خانہ کے جو بھی لواحقین دنیا پردہ کر گیا ان سب کو پیش کرتے ہیں قبول فرما اور بخشش فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری ظاہری باطنی مشکلات حل فرما۔ یا اللہ کریم ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما۔ یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما۔ بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما۔ یا اللہ کریم اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق کو اتحاد نصیب فرما، اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما۔ آمین انصرنا فإنك خير الناصرين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وافتح لنا فإنك خير الفاتحين وارزقنا فإنك خير الرازقين واحفظنا أهلنا مالنا أولادنا والدينا أستاذنا مرشدنا مريدنا فإنك خير الحافظين۔ آمین یا اللہ کریم جو لوگ محض آپ کے عطا سے دور نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں، اور جو لوگ اس وقت ظاہر شامل ہیں باطن شامل ہیں آن لائن شامل ہیں صاحب خانہ شامل ہیں، سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ظاہری باطنی نعمتوں سے مالا مال فرما۔ آمین اللهم احفظنا اهلنا مالنا اولادنا والدينا استاذنا مرشدنا مريدنا فإنك خير الحافظين۔ سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوة الا بالله العلي العظيم۔ صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔